اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان قلندری اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز۔ اور خبر شامل کرینے ہیں لودھراں توں۔ سرائیکستان ڈیموکریٹک پارٹی دے چیئرمین رانا فراز احمد نون صاحب نے لودھراں دا دورہ کیتا اور اتھاں شہزاد کلیار یوتھ ونگ صدر دے نال انہاں دی ملاقات تھئی اور انہاں نال انہاں دی ڳالھ مہاڑ الیکشن دے حوالے نال تھئی کہ آوݨ والے الیکشن دے وچ سرائیکستان ڈیموکریٹ پارٹی وی اپݨے تمام کینڈیڈیٹ کوں ٹکٹ ݙیسی اور تمام کینڈیڈیٹ کوں الیکشن دے وچ لڑݨ دے واسطے دعوت ݙیسی۔ اور جیڑھے جیڑھے دوست لودھراں توں ایس ڈی پی ڈیموکریٹ پارٹی دے پلیٹ فارم توں الیکشن لڑݨا چاہندے ہن، انہاں دے بارے دے وچ وی شہزاد کلیار دے نال انہاں دی گفتگو اور ڳالھ مہاڑ تھئی۔ اڄ اساں موجود ہیں اتھے کہ ساݙے ڈسٹرکٹ پریزیڈنٹ یوتھ ونگ ملک شہزاد کلیار صاحب تے ملک سلیم کلیار صاحب، جیڑھے کہ صوبائی رہنما ہن، انہاں دی میزبانی اچ اتھے کہ ہک تقریب دا افطار ڈنر وی ہئی اور ساݙی تنظیمی حوالے نال، تحریکی حوالے نال تقریب وی ہئی، کٹھ وی ہئی۔ جیندے وچ اڄ میڈیا دے دوستاں نال میں مخاطب تھیندے ہوئے ڳالھ واضح کریساں کہ ساݙا اڄ دا وزٹ خصوصاً فوکس کریندے آوݨ والا بلدیاتی الیکشن سسٹم، جیڑھا کہ ہک ولیج کونسل، ممبر ولیج کونسل اور پنچایت سسٹم متعارف کرایا ڳیا، اساں اوکوں حکومت دا خوش آئند اقدام قرار ݙیندے ہوئے، کیونکہ ایندے وچ عام آدمی کوں اڳوں آوݨ دے مواقع میسر آسن۔ اور اے اوہی پراݨا نظام ہے جیڑھا کہ پہلے رائج ہئی پنچایت سسٹم ساݙے دیہاتاں وچ، ساݙے ولیج ایریاز وچ اور ایون کہ شہر دی جیڑھا ٹاؤن کمیٹی دی جگہ تے وی اے نظام ہئی۔ اساں اے نظام کوں ویلکم کریندے ہوئے اڄ توں ہی پلان کریندے پئے ہیں کہ اساں کیڑھے کیڑھے دوستاں کوں کتھے کر گھن آوݨے اور کس سسٹم دے تحت گھن آوݨے اور انہاں کوں کیویں سٹرینتھ اپ کرݨے، انہاں کوں موٹیویٹ کرݨے، انہاں کوں ایک تربیتی سیشن دے تحت تیار کر کے انشاءاللہ اساں اپݨے اس دفعہ مکمل پلاننگ دے نال اپݨے ساتھیاں کوں، اپݨے وننگ ہارسز کوں، اپݨے مہراں کوں انشاءاللہ گھن کے آسوں۔ اور اے دوست ہی اڳوں ساݙے ایم پی اے اور ایم این اے سطح دے دوستاں کوں سٹرینتھ اپ کریسن۔ اور انشاءاللہ اوندے وی اساں پلان آؤٹ تیار کر ݙیے، جیندے واسطے ایک اساں اساں اپݨے لیڈر جناب رانا فراز نون صاحب، سرائیکستان ڈیموکریٹک، اساں ویلکم پیش کریندے ہیں۔ ساݙے کول تشریف گھن تے جناب جیڑھے آݨ والے دوست ہن، اساں انہاں کوں وی ویلکم پیش کریندے ہیں۔ اساں بڑی محنت کریندے پئے ہیں، رات ݙینہہ ہک کریندے پئے ہیں۔ اساں اے نہیں ݙیہدے پنجابی ہے، سرائیکی ہے یا پٹھانی ہے، قوم ساری ہک ہے۔ انشاءاللہ صوبہ جلد ہی گھندے رہسوں، ساکوں انشاءاللہ نظر آندا پئے، ہی 10 ݙینہاں دے وچ انشاءاللہ صوبہ گھنسوں۔ انشاءاللہ۔ اڄ اساں موجود ہیں اتھے کہ ساݙے ڈسٹرکٹ پریزیڈنٹ یوتھ ونگ ملک شہزاد کلیار صاحب تے ملک سلیم کلیار صاحب، جیڑھے کہ صوبائی رہنما ہن، انہاں دی میزبانی اچ اتھے کہ ہک تقریب دا افطار ڈنر وی ہئی اور ساݙی تنظیمی حوالے نال، تحریکی حوالے نال تقریب وی ہئی، کٹھ وی ہئی۔ جیندے وچ اڄ میڈیا دے دوستاں نال میں مخاطب تھیندے ہوئے ڳالھ واضح کریساں کہ ساݙا اڄ دا وزٹ خصوصاً فوکس کریندے آوݨ والا بلدیاتی الیکشن سسٹم، جیڑھا کہ ہک ولیج کونسل، ممبر ولیج کونسل اور پنچایت سسٹم متعارف کرایا ڳیا، اساں اوکوں حکومت دا خوش آئند اقدام قرار ݙیندے ہوئے، کیونکہ ایندے وچ عام آدمی کوں اڳوں آوݨ دے مواقع میسر آسن۔ اور اے اوہی پراݨا نظام ہے جیڑھا کہ پہلے رائج ہئی پنچایت سسٹم ساݙے دیہاتاں وچ، ساݙے ولیج ایریاز وچ اور ایون کہ شہر دی جیڑھا ٹاؤن کمیٹی دی جگہ تے وی اے نظام ہئی۔ اساں اے نظام کوں ویلکم کریندے ہوئے اڄ توں ہی پلان کریندے پئے ہیں کہ اساں کیڑھے کیڑھے دوستاں کوں کتھے کر گھن آوݨے اور کس سسٹم دے تحت گھن آوݨے اور انہاں کوں کیویں سٹرینتھ اپ کرݨے، انہاں کوں موٹیویٹ کرݨے، انہاں کوں ایک تربیتی سیشن دے تحت تیار کر کے انشاءاللہ اساں اپݨے اس دفعہ مکمل پلاننگ دے نال اپݨے ساتھیاں کوں، اپݨے وننگ ہارسز کوں، اپݨے مہراں کوں انشاءاللہ گھن کے آسوں۔ اور اے دوست ہی اڳوں ساݙے ایم پی اے اور ایم این اے سطح دے دوستاں کوں سٹرینتھ اپ کریسن۔ اور انشاءاللہ اوندے وی اساں پلان آؤٹ تیار کر ݙیے، جیندے واسطے ایک اساں بسم اللہ الرحمن الرحیم۔ اساں اپݨے پیارے قائد رانا محمد فراز نون صاحب دا دل نال شکریہ ادا کریندے ہیں کہ او اڄ ساݙے کول تشریف گھن آئے۔ اساں انہاں دے نال ہیسے انشاءاللہ الیکشن دے وچ ہی، صوبے دے حوالے نال کوئی وی مشکلات ہوسن، کوئی وی کم ہوسی تاں اساں انہاں دے نال شانہ بشانہ کھڑے ہیں۔ ماشاءاللہ۔ انشاءاللہ اساں رانا صاحب دے نال ہیسے۔ ماشاءاللہ۔ سرائیکی صوبہ انشاءاللہ بݨوا کے رہنا۔ نعرۂ سرائیکی۔ جی۔ جی، خبر شامل کریندے پئے ہیں جناب لودھراں توں۔ S D P Saraikistan democratic party دے چیئرمین، مرکزی چیئرمین رانا فراز احمد نون صاحب، شہزاد کلیار دے ڈیرے دے اتے موجود ہن اور اتھاں سیاسی حوالے دے نال کافی سارے لوگاں دے نال ملاقات تھئی اور آوݨ والے الیکشن دے وچ لودھراں سٹی دے تمام جیڑھے نویں لوگ عہدیداران ہن، ایس ڈی پی دے حوالے دے نال، انہاں تمام نے رانا فراز نون صاحب کوں یقین دہانی کرائی کہ انشاءاللہ تعالیٰ آوݨ والے الیکشن دے وچ اساں تمام لوگ جیڑھے S D P, Saraikistan Democratic party دے پلیٹ فارم توں ایم این اے، ایم پی اے، ناظم، نائب ناظم اور جناب تحصیل ناظم، ضلع ناظم، انشاءاللہ تعالیٰ S D P, Saraikistan Democratic party دے پلیٹ فارم توں الیکشن لڑ کے اپݨی سرائیکی پارٹی کوں کامیاب کریسوں اور آوݨ والے الیکشن دے وچ اساں تمام پارٹیاں کوں اے ݙسا ݙیسوں کہ ساݙی اپݨی پارٹی بڑی مضبوط پارٹی۔ ہیلو گائز، سبسکرائب کریں میرے اس چینل کو اور پاس میں بیل کے آئیکن کو دبائیں تاکہ آپ کو مل سکیں میری اپڈیٹس سب سے پہلے۔